डला है उसके रंग में करीब उसके जो गया, डला है उसके रंग में करीब उसके जो गया, मिला जो एक बार उसे गुलाम उसका हो गया। वो ऐसा खुश बयान है, वो ऐसा खुश असूल है, गुलामी रसूल में मौत भी कबूल है। गुलाम है रसूल के, गुलाम है। करम है जुल जलाल का, मिली है उनकी रहमतें हैं उनके पाक नाम से हमारी सारी निस्बतें। हम उनकी उम्मत आखिरी, वो आखिरी रसूल है। गुलामी रसूल में मौत भी कबूल है। गुलाम है रसूल के, गुलाम है रसूल के, गुलाम है रसूल के, गुलाम है। अब मिस्री क़ुर्राए किराम को तिलावत की दावत देने के लिए मैं दावत देता हूँ जामा हाजा के नाज़िम तालीमात मोहतरम मौलाना अब्दुल्ला मदनी साहब को। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन, वस्सलातु वस्सलामु अला अशरफिल अंबियाइ वल मुरसलीन, नबीना मुहम्मद व अला आलिहि व सहबिहि अजमईन, अम्मा बाद, फ़उहय्यीकुम बितहिय्यतिल इस्लाम, अला वहिय अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। इन्ननी बिइस्मी व बिइस्मी रईसिल जामिआ व बिइस्मी असातिज़तिल जामिअति व तुल्लाबिहा उरहिबु बिज़ुयूफ़िना अल-किराम अल-क़ादिमीन मिन जमहूरियति मिस्र अल-अज़ीज़ा, फ़अक़ूल हय्याकुमुल्लाह व अहयाकुम व अबक़ाकुम लिल उम्मति ज़ुख़रन तुईदून लहा नज़रतहा व शबाबहा व लिल इस्लामी तरफ़ऊन अअलामह व तदफ़ऊन ज़लामह व तुअद्दून फ़र्ज़ह व तरुद्दून क़र्ज़ह व तसूनून इर्ज़ह व तस्अदून समाअह फ़तहफ़ज़ून अर्ज़ह बिरहमतिही व मिन्निही वहबना अल्लाहु तआला अत-तौफ़ीक़ व हदाना इला सवाइ अत-तरीक़। अय्युहा अल-हफ़्लु अल-करीम, ला उरीदु अन अकून हाइलन बैनकुम व बैन ज़ुयूफ़िना अल-किराम, फ़अल-आन अल्तमिसु मिन फ़ज़ीलतिल क़ारी अश-शेख़ अल-उस्ताद वाइल हरक अन यतफ़द्दल व यतलू अला मसामिअना आयाति रब्बिना फ़ल्यतफ़द्दल मशकूरन मअजूरा। फ़ज़ीलतुल क़ारी अश-शेख़ वाइल हरक हफ़िज़हुल्लाहु तआला। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। माशाअल्लाह, अल्लाह अल्लाह अल्लाह, माशाअल्लाह, अहसन अहसन। इन्नल्लज़ीना आमनू व अमिलुस्सालिहाति कानत लहुम जन्नातुल फिरदौसी नुज़ुला। सुब्हानल्लाह, अल्लाह अल्लाह अल्लाह, माशाअल्लाह, अहसनत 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 अजवद। حياك الله، بارك الله في صوتك. كانت لهم جنات الفردوس نزلا خالدين فيها لا يبغون عنها حولا.
أحسنت وأجودت. قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفد البحر. ما شاء الله. الله الله الله. أحسنت أحسنت يا شيخ، أحسنت. لنفد البحر قبل أن تنفد كلمات ربي ولو جئنا بمثله مددا. ما شاء الله. الله الله. أحسنت أحسنت. اللهم زد فزد. بسم الله الرحمن الرحيم. الله الله. ما شاء الله. بارك الله في صوتك. إن الذين الصالحات كانت لهم جنات الفردوس نزلا. الله الله الله. أحسنت أحسنت وأجودت. بارك الله في صوتك. اللهم زد فزد. كانت لهم جنات الفردوس نزلا خالدين فيها لا يبغون عنها. أحسنت أحسنت وأجودت يا شيخ. اللهم افتح لي. بارك الله. قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفد البحر. ما شاء الله. الله الله. أحسنت أحسنت وأجودت. لنفد البحر قبل أن تنفد كلمات ربي. ما شاء الله ما شاء الله. ولو جئنا بمثله مددا. الله يفتح عليك. الله يفتح. قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفد البحر قبل أن تنفد كلمات ربي ولو جئنا بمثله مددا. اللهم زد فزد. بارك الله في صوتك. الله يفتح ليك. الله يفتح ليك. قل إنما أنا بشر مثلكم يوحى إلي. ما شاء الله. الله الله. يوحى إلي أنما إلهكم
قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله الله يفتح عليك. بارك الله في صوتك. فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا. ما شاء الله. الله الله يفتح عليك. فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا. الله بارك الله في صوتك. بسم الله الرحمن الرحيم. ما شاء الله. الله والشمس وضحاها ما شاء الله. ما شاء الله. والقمر إذا تلاها ما شاء الله. الله والنهار إذا جلاها الله ما شاء الله. الله يفتح عليك. والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء الله يفتح عليك. بارك الله في صوتك. اللهم زد فضلك. والشمس وضحاها والقمر إذا تلاها. الله بارك الله في صوتك. والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء بارك الله في صوتك. الله يفتح عليك. اللهم زد فضلك.
بسم الله الرحمن الرحيم والشمس وضحاها. ما شاء الله. الله الله الله. الله يفتح عليك. والقمر إذا تلاها ما شاء الله. والنهار إذا جلاها. الله الله. بارك الله. والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء أحسنت واجبت. بارك الله في صوتك. الله يفتح عليك يا أستاذ الكبير. جميل. والأرض وما طحاها. الله الله الله. ونفس وما سواها. أحسنت أحسنت. فألهمها فجورها وتقواها. ما شاء الله. الله. أحسنت. الله يفتح عليك. قد أفلح من زكاها وقد خاب من دساها. كذبت ثمود بطغواها إذ انبعث أشقاها. بارك الله في صوتك. الله يفتح عليك. حياك الله. بارك الله في صوتك. فقال لهم رسول الله ناقة الله وسقياها. ما شاء الله. الله الله. فكذبوه فعقروها ما شاء الله. فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها. ما شاء الله. الله يفتح عليك. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. ما شاء الله. الله الله. والضحى والليل إذا سجى. والضحى
والضحى والليل إذا سجى ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. الله بارك الله في صوتك، الله يفتح عليك، ما شاء الله، حياك الله. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ما شاء الله، الله يفتح عليك. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. وأما بنعمة ربك فحدث الله أكبر. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك وأما بنعمة ربك فحدث. وأما بنعمة ربك فحدث الله أكبر. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك
صدق الله العظيم. فتح الله على شيخنا الفاضل الشيخ القاري وائل حرك حفظه الله تعالى. والآن أدعو رئيس الجامعة الفتحية السيد الحافظ مياه محمد نعمان ومدير العام للجامعة السيد محمد عفان أن يقدموا الدروع التذكارية لضيوفنا الكرام الشيخ الدكتور عبد الناصر حرك والشيخ وائل حرك. بسم الله الرحمن الرحيم. أهل القرآن هم أهل الله وخاصته، وهم أجدر الناس بالحفاوة والتكريم، وهذه الحفاوة والتكريم من إجلال الله تعالى وتعظيمه لعلو منزلة الحافظ والقارئ عند الله تعالى في الدنيا والآخرة. تلاوة القرآن الكريم تجارة رابحة مضمونة، فلقد وعد الله تعالى أهل القرآن الكريم العاملين به بعظيم الأجر والزيادة من فضله، فكلما ازداد المسلم من التلاوة ازداد رقيا عند الله عز وجل. وفي الختام، ولا ختام للنجاح، أتوجه إلى القارئ بالإذاعة والتلفزيون المصري فضيلة القارئ الشيخ الدكتور عبد الناصر حرك، فليتحفنا بتلاوة عطرة من الذكر الحكيم. فضيلة القارئ الشيخ الدكتور عبد الناصر حرك حفظه الله تعالى، فليتفضل مشكورا ماجورا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله الله ما شاء الله. الله يفتح عليك. ولقد آتينا لقمان الحكمة أن اشكر لله. الله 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 أحسنت. ومن يشكر فإنما يشكر لنفسه. ما شاء الله. الله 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 بارك الله. ومن كفر فإن الله غني حميد. ما شاء الله. الله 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 بارك الله. الله يفتح عليك الأستاذ الكبير. وإذ قال لقمان لابنه وهو يعظه يا بني لا تشرك بالله
الله يفتح عليك. بالله إن الشرك لظلم عظيم. ولقد آتينا لقمان الحكمة أن اشكر لله. الله الله الله، بارك الله في صوتك، حياك الله. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. شاء الله شاء الله. بسم الله الرحمن الرحيم. ولقد آتينا لقمان الحكمة أن اشكر بارك الله، بارك الله في صوتك. الله يفتح عليك، الله يفتح عليك. اللهم زد فزد. بسم الله الرحمن الرحيم. ما شاء الله، الله الله الله. نعم نعم يا مولانا. بسم الله الرحمن الرحيم. ولقد آتينا لقمان الحكمة أن اشكر أحسنت أحسنت وعجبت. بارك الله في صوتك. الله يفتح عليك. ومن يشكر فإنما يشكر لنفسه ومن كفر فإن الله غني حميد. الله الله ما شاء الله ما شاء الله. بارك الله في صوتك. أحسنت وأجملت. ومن يشكر فإنما يشكر لنفسه ومن كفر فإن الله غني حميد. الله الله الله. أحسنت أحسنت، حياك الله. وإذ قال لقمان لابنه وهو يعظه يا بني ما شاء الله. يا بني يا بني يا بني لا تشرك بالله
لا شك فيه. وإذ قال لقمان لابنه وهو يعظه يا بني لا تشرك بالله إن الشرك لظلم ما شاء الله. بارك الله، بارك الله في صوتك. اللهم زد فزد. أحسنت وأجودت. الله يفتح عليك. وإذ قال لقمان لابنه وهو يعظه يا بني لا تشرك الله الله الله. بارك الله في صوتك. اللهم زد فزد. حياك الله. بالله إن الشرك لظلم عظيم. إن شاء الله. إن شاء الله. الله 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 الله. أحسنت وأجودت. بالله إن الشرك لظلم عظيم. وإذ قال لقمان لابنه وهو يعظه يا بني لا تشرك بالله إن الشرك لظلم عظيم. الله الله الله. بارك الله. بارك الله في صوتك. اللهم زد فزد. ووصينا الإنسان بوالديه إن شاء الله. حملته أمه وهنا على وهن لا شك فيه. ووصينا الإنسان بوالديه إحسان الوالدين. حملته أمه وهنا على وهن وفصاله في عامين أن اشكر لي ولوالديك إلي المصير. إن شاء الله. الله الله الله. بارك الله. بارك الله في صوتك. الله أكبر. شان قرآن شان مصطفى شان صحابة الشيخ عبد الناصر حلب. إن جاء الله. بارك الله.
وإن جاهداك على أن تشرك بي ما ليس لك به علم فلا تطعهما فلا تطعهما وصاحبهما